try this yourself. It's extremely dangerous. Salut mes élèves, je m'appelle Tom Shkono Bekhir ou Lekhir. Fin de la vidéo, Inch'Allah, on va voir une nouvelle partie du calcul des intégrales où il y a une partie très importante. Je vais vous dire que c'est le contrôle ou bien le national. Fin, il y a le calcul d'air. Le calcul d'air, on va voir trois situations d'air. Il y a un phénomène bien, mais il y a une situation qui n'est pas, bismillah, il n'y a pas de problème. Fin, on va voir la première situation. بالنسبة للبروميير سيتياسيون عندنا تروا كان عندنا بعدا كنسول لكم بالنسبة للبروميير سيتياسيون فهي ما بين لاكوب ما بين لاكوب سي دي اف و لاكس دي زابسيس ما بيناش سيتياسيون ما بيناش البروميير سيتياسيون ما بيناش ما بين لاكوب و لاكس دي زابسيس اي واحد دو دغوات راه ديما حاضرين في لي سيتياسيون كاملين عندك و لاكوب يعني دابا يكون لاكوب وشنو و لاكس دي زابسيس la courbe, l'axe des abscisses ou deux droites d'équation x égale à a, x égale à b. Ça y est, là on doit, situation l'oreille de l'âge, de la courbe, de la fonction, de l'axe des abscisses ou de l'âge de deux droites d'équation x égale à a, x égale à b. Alors, les gens ont trois propriétés. Après, on fait un mot absolu. Après, nous avons le graphique, je ne peux pas faire un mot actuel. Quelle que soit f est une fonction continue sur l'intervalle. Elle est d'arôme avec la fonction, c'est comme 100% là, continue. L'air de domaine plan limité par CF et l'axe des abscisses. Alors, je vais maintenant. Gna, mabine avec H, plan, domaine plan limité. Elle est au plan limité, ouais, domaine de plan limité, mabine A. Ou B, dit CDF et l'axe des abscisses. Alors CDF et l'axe des abscisses, film canine, et les deux droites d'équation x égale à A, x égale à B. Tu n'as pas toujours l'équation x égale ou un nombre, il faut que tu verticale, il faut que tu la droite qu'on verticale. Enfin, ça y est, l'équation verticale. L'équation de la droite verticale, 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 etc. Quand on relève S égale l'intégrale de A à B. Enfin, toujours, enfin, A, c'est qu'on est inférieur à la B. Dièse, il y a une valeur absolue. Dièse, la valeur absolue, dièse, dièse de X. Mon droit, bah, l'unité. L'unité de l'air, il y a l'unité fois R. À quoi, au général, il y a l'unité de l'air, il y a centimètres carrés. Centimètres carrés. Il y a l'unité de l'air, il y a l'air. فبالنسبة للإكزيرسيس تلقاو مكتوبة على شكل 3 دو بوزيسيون يا إما يقول لك لينيتي أ هي إيكال سي ديال 2 سنتيمتر يعني أنت ملي تحسب هادشي كامل من تخرج الضربة الضربة في سنتيمتر ولكن أش سنتيمتر كامل أو لا يقول لك مثلا بأن بأن إي هي شناهي الفيكتور ديال إي إيكال وشنا هو على شكل على شكل لا ديستونس لا ديستونس ديال الفيكتور إي إيكال وشنا هو 2 سنتيمتر حنا تنعرفو بأي أن أي روبير تيكون هنا أو إي جي صافي هنا قاليك أو إي كالا دو سنتيمتر يعني أنا باش نلقى لير راه تيهدي إلا كان دو سنتيمتر راه تيهدي يكون دو سنتيمتر تنضرب هذا في هذا تولي عندك دو سنتيمتر فوا دو سنتيمتر إيكالا شناهي هي 4 سنتيمتر كاري ضروري باش يحضر لك الكاري صحيح نجو كذلك بالنسبة هذا فقط غير هذا بوحدو إيكالا دو سنتيمتر هنا قال لك سيدي بان هذا ايكال سنتيمتر وهذا ايكال سنتيمتر بنفس البرانسيب تتملتيبلي هذا في هذا عطاك هذا تتملتيبلي في نفسه صاير يا شباب في باش عندنا ضروري سنتيمتر او اوكا غير شان نشوفو مزيان في لابليكاسيون كيفاش انا نتعامل معاه الو دابا نمشيو لي لي بوزيسيون اللي عندنا نمشيو للبروميير بوزيسيون اون فوا اون ريغارد بان لا كوب ديال سي دي اف اون ديسو بارفين اون ديسو ديالاش ديال لاكس ديال ابسيس هو لاكس ديال ابسيس لاحظوا ان لا كوب كاين ديسو وبالتالي ملي كاين ديسو فهو اللي غالب ثاني حاجه مثل ما قلت لكم بان عموما الى عندي الفالور ابسولي ديال اف خاصني نعرف ضروري واش اف بوزيتيف او بيان اف نيجاتيف فاذا كان اف نيجاتيف تنقول بان الفالور ابسولي ديال اف ايكال موان اف صحيح واذا كانت بوزيتيف تنقول بان الفالور ابسولي ديال اف هي نفسها هي المهم هي اف صحيح فاذا كان لاكوب هو الفوقيني
هو اللي كاين بيسيو ف يعني تكون سوبيريور يعني لا فونكسيون تكون سوبيريور لان فوق دو دو لاكس ها هو لاكس لاكس دي زابسيس هي لا فونكسيون كاينه هنا يعني كاينه دو يعني كاينه فوق يعني غالب عليه طافقين بحال داكشي ديال السلطه اي واحد تيكون الفوق تيولي تغلب على التحت دائما بحال قلنا القوي تغلب الضعيف القوي تغلب الضعيف يعني بالنسبه لي القوي انا هنا هو السي الوغ مي انه السي لي اف يعني بحال يطردق لينا يطردق لينا المبالغه الاصولي واش بقى هي دويت مان الا كان السي لي اف دو دو لاكس دي زابسيس تنقولوا في هذا الكا بان اس ايغال هو الانتيغرال دو ا بي ديال الفالور الاصولي ديال اف دو اكس دي دو اكس ايغال هو شنو هو ايغال هو الانتيغرال دو ا بي ديال اج ديال اف دو اكس دي دو اكس تا نطلع في نازو تنديرو ديك اللعيبه هادشي كامل اون ا اون تي ار الو اون فوا اون رمارك اون فوا دوزيام بوزيسيون رمارك رمارك بيان طلعتو بان دوزيام بوزيسيون طلعتو بان لاكس دي زابسيس هو اللي كاين الفوق يعني هو اللي غالب الو يعني شكون اللي يكون غالب غالب لاكس دي يعني هو كاين لتحت مني كاين لتحت سي لي اف الوغ ان سي لي اف هو نيجاتيف اذا كان الفوق فهو بوزيتيف الوغ اذا كان نيجاتيف هنايا اذا كان نيجاتيف باش ندخل على الفالور الاصولي ندخل عليه هما صحيح يعني كاينه لتحت سي لي اف يعني كاين لتحت ديال لاكس زابسيس الوغ بانه نيجاتيف اذا كان نيجاتيف فندخل عليه هما يعني في هذه الحاله غنقول بان لير ديال ار دو بي ديال الفالور الاصولي ديال اف دو اكس دي دو اكس اذا هو شنو هو هو الانتيغرال دو ا بي ديال اش ديال موان اف دو اكس توجو اف دو اكس مسبوقه ديال موان بارونتيز باش انكم ما تصيدوش ماشي كامل فوا لينيتي ديالنا الو اون باس تروازيام بوزيسيون تروازيام بوزيسيون تيكون عندنا لي كا دو تيكون عندنا البروميير كا والدوزيام كا في لا ميم كور صحيح تكون عندك في لا ميم كور الحساب سا ديبون ممكن يكون على لانترفال لانترفال بروميير لانترفال دو سو ودوزيام لانترفال دو سو او بيان الكونتخير فنشوفوا لهاد لا كورب هذا تنلاحظوا بانه عندك هنا دو لانترفال عندك لانترفال ا بي اي لانترفال بي سي اون فوا على لانترفال ا بي نلاحظوا بان لا كورب كاين دي سو عرفتين دي سو وبالتالي فهاد لانترفال يكون نيجاتيف الو اف كتكون هنا على هاد الانترفال تكون نيجاتيف لان سي ال اف اون دي اون دي سو على لاكس دي زابسيس على هاد الانترفال اون باس لانترفال بي سي اون رومارك بان لا كورب سي ال اف اون دي سو الو ملي هو اون دي سو يعني كيكون بوزيتيف هادشي اللي قلت هنا هاد الهضره اللي قلت لكم هي في النهايه كامله يعني ان اف نيجاتيف سور لانترفال ا سي يعني من النيجاتيف يعني ندخل على الفونكسيون موان الو اي اف مالا اي بوزيتيف سور لانترفال بي سي بي سي باردون بي سي بي سي بي سي يعني بان بوزيتيف يعني الفالور ابسولي تحيد تبقى نفسها ولكن هنا شو لقش اللانتر اي ولا عندك هنا دو لانترفال نقول بان اس ايغال ا دو بي ديال اف دو اكس ايغال شنو دي دو اكس ايغال شنو هي لانتيغرال دو ا دو ا دو ا بي يعني ولا عندك دو نا باردون سي ا بي نا هي سي بي انا الشيء اللي كان عندي هنا صحيح سيب باش نحافظوا على ميم لوغ سيب يعني هنا فين وقع لي المشكل هنا ندير سي وهنا ندير بي دائما لي بون تنخليهم ا بي بالنسبه دائما في بروبريتي اوكي يولي عندك ا دو بي يولي عندك هو من ا دو سي قلنا من لانترفال ا دو سي تنخلو انا لا كوب اون دي سو ديالاش ديال لاكس داكس الوغ فهو نيجاتيف من النيجاتيف فاش ندخل عليه موان اللي هو موان اف ديال اكس ديال اكس هيا بلوس دوز لانترفال الثاني هو من سي تال بي هو من سي تال بي ولكن اون رومارك ايسي بان سي الاف مالو سي الاف اون دي سو ديال اش ديال لاكس ديال لاكس الوغ فهو بوزيتيف يعني من بوزيتيف فنحيد الفالور ابسولي وهنا مرتاح غتولي هي اف ديال اكس ديال اكس هادشي كامل في لي تي دي صحيح
باش نطلعوا الكومبير اول حاجه ندير واحد ريفيزيون ساهله معنا بروميير سيتياسيون ديال ما بيناش ما بين لا كوب ديال لا فونكسيون وما بين لاكس دي زابسيس وما بين ليكواسيون ديال واحد دو دروات كي دايرين ليكواسيون اكس ايغال ا اكس ايغال بي يعني يكونوا دو فيرتيكال يعني يكون عندك شنو عاوتاني قول معايا لاكس يعني يكون سي اف لا كوب سي اف l'axe des abscisses ou de courbe les équations x égale à a et b. Ça y est. Fort, il a quel la courbe du sud, il a quel la courbe du sud, il a l'axe des abscisses, enfin, positif, mais positif, il a une valeur absolue. Ou il a quel dessous, il a quel la courbe du sud, il a l'axe des abscisses, c'est un groupe négatif. Alors, on est négatif, on a la valeur absolue, on a l'air moins. صاي وتنستعمل لي بروبريتي اللي كنا تعلمنا في لي زانتيغرال المره الاولى نقدروا بعض المرات نحتاجوا لانتيغراسيون بارتي بعض المرات نقدروا نحتاجوا غير لانتيغرال تعلمنا المره الاولى المهم حد الساعه حنا ضابطين الامور ديالنا ما عندناش مناش نخافوا الا نعرفوا كيفاش نتعامل مع لي سيتياسيون صاي باش نقدروا نفهموا الامور اكثر ف اون باس ليكزيرسيس باش اننا نكومبريو هادشي مزيان فبقوا معنا فالإكزيرس قال لي كالكولي دون لي شاكان دي كا سويفون لير دو بارتي اشوري دو بلون بارتي اشوري هي هادي يعني هي اللي فيها داك الديسك تاع شخبط شخابيط هما هادو هي البارتي اشوري فإذا كانوا عاطينا ديجا لا كوب تيقول لك البارتي اشوري ما كانش يقول لك دومين بلون ليميتي صحيح تيقول لك هذيك هذيك ما تيقولش لك اشوري إلا كان عاطيك الديسان وعاطيك فيها ديك التشخيبيطات راه تيقول لك اشوري هندوزو بخوميييغ كام أول حاجة قلنا هو أننا نفوكسيو أو بيان نغوكاردو مزيان واش لا كوب واش ديسي ولا ديسو ديال لاكس ديال زابسيس نمشيو سميتو أون باس فيغور 1 أوكي نغوكاردو الفيغور تلقاو بأن ها هو ستيل إف كنلاحظو بأن لا كوب ستيل إف هو راه ديسي ديسي ديال اش ديال لاكس ديال زابسيس هو لاكس ديال زابسيس يعني اول حاجه نقول لي اون دابري لا لا كوب لا كوب سي دي اف اون سي دي اف مالو او اش او او ديسي او ديسي لاكس لاكس ديال زابسيس des abscisses. Ça y est. Oh, alors, je vais la propriété de la roche. Alors, S égale H, il y a l'intégrale de H. Je vous mets bien. Alors, maintenant, il y a ça, il y a le même. Le gauche, le droit. Il y a une chose qui est maintenant. Il y a une chose qui est là. Et donc, je vais voir l'axe des ordonnées. Toujours l'axe des ordonnées d'être toujours extérieur égal à 0. Il y a un déménage de 0, tel est. Tel blasa finesse de l'adnan de la partie assurée. C'est l'inéna. La partie assurée, elle doit être la droite. La droite, d'y aller au chenoua, peut-être mort l'y aller à 1, yani x égale chenou égale à 1. D'y aller, d'y aller, valeur absolue, d'y aller, d'y aller, f de x, d de x égale. Donc, là, mon pingou, maintenant, donc. Donc, dos ou la dos, dos f de x, faille positive supérieure à 0 sur h sur l'intervalle, les demi-fils, une ou 0. Alors, on dirait que je vais donner un exercice. Égal ou je n'ai pas, l'intégrale de 0 à 1, dirais-je f de x. D de x égale ou l'intégrale de 0 à 1, n'a pas de fonction, l'expression d'ailleurs, n'a pas l'exponentielle de x. Ou l'exponentielle de x moins x, h chicken h d de x. Après, une chose qu'on peut dire la primitive ou bien non. Alors, donc l'exponentielle de x, je peux dire la primitive, oui, tu as un connu, ou bien non, la primitive de l'exponentielle de x, il y a l'exponentielle de x.
X sont les primitives, oui, il y a un nombre qui se forme x à la puissance n, alors primitif des lois x à la puissance n plus 1 sur n plus 1. Il y a un nombre qui est l'exponentielle de x moins puissance de n est 1, il y a un nombre qui est 1 et où les 2 sur 2. De h de 0 à 1. Égal. Et je remplace toujours l'image du nombre de forêts. Exponentielle de 1 ou l'exponentielle. Moins, je vais l'intégrale, moins de l'expression. 1 carré de 1, où il y a 1, 2. De l'un des mois de l'intégrale. T'as l'attente qu'on est venu exponentielle de 0 ou 1. Moins, fa 0 carré, il y a 0. 0 sur 2, il y a 2. Il y a sur 2, il y a 0. Il y a une égale à chenille. Égale, il y a l'exponentielle moins 1, moins 1 demi, moins 1. Égale à chenille. Il y a l'exponentielle. Fait le chalal ou le dénominateur est multiplié par 2 ou divisé par 2, et il y a moins 3 sur 2. Alors, comme je calcule l'intégrale, par l'air, donc S égale à chenille. Égale à l'exponentielle moins 3 sur 2, fois H, fois l'unité. Maintenant, l'unité, ma rabbine, je t'ai dit, comme que nous avons dit, maintenant 200 mètres, qu'on multiplie, t'es là. 2 cm carrés. Donc, on a un mètre 3 et là, 3. Et là, on a 3, 3 cm au carré. Et là, on a un mètre 1, 2, 3, 1, fois UA. Fois UA. Si quelqu'un veut dire entre parenthèses, fois UA. Ça y est. Il y a des résultats final de l'isbellé. Ok, on passe à la figure 2. Au déjà, on remarque. طلعت اول حاجه عينينا لاكزيس ابسيس هو لاكزيس ابسيس كنشوفوا واش لاكو دي سي ولا دي سو ديال لاكس دي ابسيس اون فوا تيم غوماركيو دائما غوماركي مزيان الا عندك لاكو ف تم غوماركي بان السي ال اف اون دي سو تفهم اون دي سو ديال اش ديال لاكس دي ابسيس الوغ فوا نيجاتيف من النيجاتيف نعرف بان ندخل على لا فونكسيون ندخل عليها موان يعني شورت كاد K2. Première chose, d'après la courbe HCBF, on a CBF, mais non, CBF en H, au-dessous de H, dessous de l'axe, des abscisses. Des abscisses do on a dit que c'est bien non ok do f de x malo fait inférieur à 0 sur l'intervalle qui est déterminé fait l'intervalle qui est déterminé ici nous on a quoi il y a une dernière menina l'intervalle qui est déterminé là عندي هو menina يعني من يبدا من موانزا يعني مناش من موانزا ثاني تل سيبي وغادي غادي غادي ثاني تل ان الو تل ان Ça y est, alors S égale au chenawa, ou l'intégrale de moins 1 à 1, j'ai le valeur absolue de f de x, de x égale au chenawa, ou l'intégrale de moins 1, tel 1. Bima, elle n'a un négatif, elle est liée à moins f de x. De x égale ou l'intégrale moins 1 1 on cherche à f de x y x carré moins 1 on change le signe de là quand tu as un dit moins 1 je vais te dire que tu as dit que ça y est tu as dit que y a quand tu as x carré m'a dit que moi il est moins x carré il est moins x carré de x alors d'abord je ne sais pas si je me coule à la qui dit la primitive de là أنا واش ممكن ندير لي بريميتيف ديالو؟ وي لأنه واش نعرف البريميتيف ديال أ هو أ إكس إكس كاري واش ممكن ندير لي بريميتيف ديالو؟ وي لأنه ممكن نكتب سوفون إكس على بويسونس إن يعني شحال تولي عندنا شباب؟ تولي عندنا هي إكس موان إكس على بويسونس 3 سير 3 دو موان زان أبخي غونبلاسي وواحد غومارك دائما كالكوليتر توجور خاصو يخرج لكم بوزيتيف مستحيل واحد لير كما بغا يكون يخرج لك نيجاتيف فهو توجور خاصو يخرج لك بوزيتيف فاذا خرج لك نيجاتيف فاعرف بانك زبطتيها في لوسي او بيان زبطتيها في الكالكول واحده من جوج تفقيت اولا هو يقدر يصدق لك غير هما بجوج هما بجوج زبطتيها في السي وزبطتيها في الكالكول ندوزو لها اون كومباس ب ان يقول لي عندك اسيدي 1
1 à la puissance 3, les 1, mais moi je voulais qu'il y ait moins 1 sur 3. Moins de l'intégrale, c'est la parenthèse. Après, c'est dit moins 1. Ils sont remplacés par moins 1, avec moins 1 puissance pair. Un pair, il y a une signe de cas. Obtenez par qu'il y a moins 1, avec moins 1, il y a plus 1 sur 3. Après, je voulais qu'il y ait un moins 1 sur 3. Moi je voulais qu'il y ait plus 1. Indique que la change de signe, je voulais qu'il y ait moins 1 sur 3. Égal, indique 1 plus 1, il y a 2. عندك moins 1 سيدي هي moins 2 sur 3 égal. انا واحد ندير ناتور غتولي عندك سيدي 3 فوا 2 اللي هي 6. 6 moins 2 تبقى لك هي 4 sur 3. Donc S égal لشنايا ما عطيناش اليونيت يعني اوتوماتيكمون كتب لهم غير اولى يعني S égal لشنايا هي 4 sur 3 فوا H فوا اولى يعني اليونيت R. هذا المكان بالنسبه ل 2 فمسح الطابلو اون باس فيغور 3. فنتمنى انكم ديروا لابوز الفيديو وجاوبوا عليه. الا جاوبتوا عليه مزيان ما جاوبتوش عليه تعرفوا فين درتوا لي فوت ديالكم. مسح السبوره برجعك. بانه عندي وحده دي سي وحده يعني قديره On passe figure 3. De la première chose. On passe figure 3. De la première chose. On passe figure 3. De la première chose, ça dire chose. Première chose, moins 2, moins 1, fa la courbe ou au-dessus, là, donc il faut au-dessus de l'âge de l'axe des abscisses, ou l'axe des abscisses. Ça y est, elle n'a pas. Elle y a. Et vous voulez que tu remarques, Aïda, elle n'a pas moins 1, tel 1, bien la courbe ou au-dessus de l'axe de l'âge des abscisses. Donc, j'ai l'air d'arriver, elle n'a pas un des 4, il y a ni un des 2. أول حاجة نقول لي أنا دابخي لا كوب سيدو F أنا غانك شبهنا أنا حيث عندنا دوكا أنا إيش سيدو F إي أو قلنا على الانتغفال موانزا 1 درنا سور لانترفال موانز 1 موان 2 موانز 1 موان 2 موانز 1 امبليك بان اف دو اكس بانها بما بوزيتيف على الانترفال سور اش سور موان 2 موانز 1 اي اش سير اف او اش او ديسو sur H, sur l'intervalle, moins 1, moins 1, 1, implique N, F de X, inférieur à 0, sur l'intervalle, il y aura moins 1, 1. Alors, S, égale à l'intégrale de H, moins de la courbe, moins 2, tel 1. ديال الفالور ابسولي ديال اف دو اكس ديال اكس ايغال واشنا هو لانتيغرال من موان 2 تل موان 1. قلنا من موان 2 تل موان 1 فالفونكسيون كي دايره بوزيتيف وبالتالي نكتب لا فونكسيون كما هي ديريكسيون يعني شحال عندي لا فونكسيون هي اكس على بويسونس 3 بلس 3 اكس كاري
moins x moins 3, c'est quand même h d de x, plus h, mais moins 1, c'est 1. Qui dira la fonction, on a négatif, c'est la fonction, on change la signe. Ou bien, à dire moins très régène, ou si les choses qui n'ont pas de copie, ou les gens qui ont changé mon dieu, Allah m'a dit que c'est moi. Fais ce que tu veux dire, chabab, tu veux dire que c'est moins x à la puissance 3, moins 3x carré. عندك سيدي موان اكس تولي هي بلس اكس، عندك موان 3 تولي بلس 3، شي كامل دير اكس. دابا غنجي نسول راسي، طرح على راسي واحد لاكيستيون، واش ممكن كل طرف ندير ليه بريميتيف ديالو اكس على بوسونس 3 ندير ليها بريميتيف ديالها؟ وي دير اكس اوكاب وي اكس وي 3 وي الوغ، يعني مباشرة ندير سميتو ندير لي بريميتيف، غتولي عندك هنا اكس à la puissance 4 sur 4, ça fait une date comme on dit, 3x à la puissance 3 sur 3, après x est mal à 16, moins x carré sur 2, moins 3x. C'est le primitif, on va chercher à l'imaginer. Plus h, je voulais dire que si on a moins x à la puissance 3, à la puissance 4, si on a celui de la racine de 2 sur 4, moins 3x à la puissance 3 sur 3, plus x carré sur 2, plus 3x. Voilà qui est le chiffre de ma moins 1, c'est l'intérêt. Non, moins 2, c'est le chiffre. On dit que c'est moins 1. Fa moins 1 à la puissance 4, on dit qu'il y a 1, 1 sur 4. On dit que 3 moins 3. Je pratique moins 1 à la puissance 3, il y a moins 1. عندك سيدي موان زان كاغي اللي هي ان تولي لك هي موان زان دو، عندك سيدي موان تروا في في موان زان تولي عندك هي بلوس تروا، موان بارونتيز باش تصيد، نغومبلاسيو دو، بما اننا نغومبلاسيو دو فناخدو كالكيلاتريس وخاطر الحساب سهل، ولكن ناخدو كالكيلاتريس باش ما نديرو تا شي فوا، ناخدو كالكيلاتريس، فا موان هي دو على بوسونس 4 égal à 16 sur 4. Moubachara, 16 sur 4, il y a 4. Ok, ben, imaginez, à autant, j'ai une dernière remplacement, parce que je vais la vidéo, ouais, le calcul est un très bien, واحد الوقت كبير وبالتالي تزاد في لا فيديو، فهاد الشيء علاش عوض اوتوماتيكمون يعني التعويض عادي جدا كما داكشي تعلمنا. فاجي كل حسب ديال الطرف كامل عطانا هو التابع، ملي تعوض القانون الشيء اللي لقيت انا هنا نفس هو هذا القانون نتوما، ملي عوضت هنا ب ان عطانا هاد الاكسبرسيون، ملي عوض بموان ز عطاني هذا، ملي حسبنا الطرف في كالكولاتريس عطانا هو 7 سور 4، ملي حسبنا الطرف كامل في كالكولاتريس عطانا هو 4، يعني لا سوم ديالها هو 23 سور 4، دو اس ايكال هو 23 سور 4، وما تنساوش ليا فينالمون هو اي ا. كما عاطينك لينيتي تمشي لديك لينيتي وترفعها كاغي وتجي تحسب، مثلا كان عندك 2 هتولي 2 كاغي اللي هي 4، هتمشي لك 4 مع 4 تبقى لك هي 23 اكسيتيرا، فهمت البرانسيب؟ فمازال البرانسيب نفهمو اكثر ان شاء الله في الكوريكسيون ديال لي ناسيونو. فهذا ما كان بالنسبه للكالكيل دير، يعني شفنا سيتياسيون يعني نقول لنا دو سيتياسيون ونفهموا لي سيتياسيون كاملين ان شاء الله. كان معكم بروف مجموس فيها، نتلاقاو في الفيديو الجاي، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.